دروت و درهبات گلن چارو کو گوجدارو کان ار کجایت شما وشیانی منگیران بات ہے من پکر شاد گون لفظان کی جیڑے یا شما دلگوشا وتی نیمگا تارینا لوٹی انچوش کہ شما سرپدت ہمیں سال ہے بدن 2026 جنوری مائے گرسرا منگنجنگ وادرا سید ظہور شاہ آشمیے بتنے صدمی سال روچے یا سال درگتا مراکشی برجہ دارک بود یہ مراکش تو کا اساک رئی میں شش کتاب دیم درائی بود کہ چریشاں یکیا یہ سفر نامہت وہ دیکھے پنچ نی مہدی دور شاعرانی کتابتن انچو کہ مولا عزت بام استار مولا بوہیر بہادر جلب یا عبد النبی کہ ہمیں چوک کپت پیرکانی کتاب مسکن بہارگاہ مولا بہادر کتاب زرنگار مولا قاسم زرگواب و مولا پازل پیاپی ترونگر چونہا مولا بوہیر مولا عبد النبی مولا قاسم بہادر مولا عزت شعر داستان میراث چکاس رنگ و جنگانی حبرہ چابوتروں مولا پازل کتابانی بابتا اساک کتاب پیاپی ترونگلے تاک دیم سیو نوہ سرا چو نوشتہ کنگوتا مولا پازل اولی کتاب وجہ بشیر احمدہ شب چراغ نامہ 969 چاپ کتا آئیے توکا 23 شعر بتگم دومی کتاب فقیر شاہ درفشوکن سہیلند کے 2012 چاپ ہوتا ہمیں 2012 تاریخ شمارہ ہوتی ذہنہ داری گی اسے پرچہ چوکت کتا شما وقت اہم کمو اندازہ جانے چاہ رہے اسے دومی چاپ 2013 ہوتا و اسے 39 شعر ہم سہمی کتاب سید ظہور شاہ آشمیے شہلہ چکارند کے شیطو کا 30 شعرند اسے کار ساریہ بتگ بلے چاپ چترستان رنگ بتگ نو بیایت ادامن درفشوکن سہیل بابتا اساک رئی میں معلوماتا گیش کنین اور ہمارا راستیں گپاں شما دیما کارین کہ اساکا چیر داتگم پرچہ کہ یک نوشتہ کاری کتاب یہ نکانا زوریت یا کہ آئیے بابتا گپ جن گڑا آئیے چاپ اصل تاریخا چیر مدنت و آئیے اما نکانا کے زوریت گڑا اما نکانانی سرشونیا یا شونداریا یک پا یکا بکنت اے نیند کہ پوانو کانی یا گوجدارو کانی گمراہ کانگا دروگ ببندی درفشوکن سہیل اولی رند چھاپ 2002 بتا آزاد جمال دینی اکیڈمی کراچی چاپ کتا گو آئیے 400 تاقدیں بتگاں و 60 نکان بتگاں 39 نکان بتگاں لڑے حسابہ 22 جور جوابی سی اب شیر بطل گشتن چاش بتگم او یکی آئیے پیشگال بتا پایی گا پانی منی نگا اما لڑا شم دیما وانین تانکہ راستی وس شم دیما بیتی اے درفشوکن سہیل اولی چاپن کہ آزاد جمال دینی اکیڈمیا 2002 کتا اور اسے لڑا شما دیما وانین کی شتو کا چنچو نکان بودتا تاکہ شما وہ اداروں کو ادگے مردم دل جم بے با اسے لڑ اے وڑاہی وسیعت اولی دوی پیشگال سہمی گڑیال عزت پجارو کی پازل امالی مچ سر مرد لاشار سنگت ہتھ کے نیت زرگر جنک پادل چکاس کمر بند وشتر نیوگ ڈیبری کر
گور جنک پازل غلام خلیر جت گرو کا مرد امائند کے سنگرائن شپاں کے پس نوح مردم بانکلی کے چٹ خاصم زاماتی عزت کلاگرگ بندان کماش جور جوابی کہ آخرہ کسی بستو ششمی ایک ایسے ایک نوشتان کی ساری دوست استے جور جوابی تھا چپد نو شعرانی لڑکے آئیے پیشگوئی پنت رندانی شعر مکار دنیا شدری ہار بطل مرگ شعر آلو کوپہ محرنگ جان افس زحمت بنگ شعر سوج مشکت شعر مہ پیکر مہرک نامہ درفشوک سہیل اور چامل سلام بدر تابانی سچویں شیشار شب چراغ جلاب زباد موش ملک کا آباد بے گبار ماہ دور عبادت دوست شکرخواہ گنج ماول نادان بہادر مرستانی شعر پپازلہ ملا بہادر مرستانی شعر پسا چاوش جنگ شعر میر غزاوی کے جنگ شعر محمد ذرہ ابرنی معراج شعر و حضرت سلیمان مائگ شعر ای بتان شعر و آئیے جور جوابی و بطالو گشتینو و چاچانی لڑ کے شستوں پنجاب نہم شستمی آئیے مقدمہ یا پیشگاہ اسے آہت درفشو کے سہیل لڑ کہ میں شمع دیما ونت یک یک کا بیان کو تھا کہ آئیے تو کا چنچو نکانتا یا موادتا نو بیائے من درفشو کے سہیل دہمی چاپ کے 2013 چا بلال اسٹیشنر کی چنیم گا ہوتا آئیش ہیں اسی کل 119 مواد یا نکانا شتو کے او اسی 615 تاک دیما اگر کسی آئی کتاب دست نکب تک او اسی پی ڈی ایف استن پی ڈی ایف ما یا آہاں شمار دات کنا تاکہ شما اسی بچارے راست و دروگ درمیانا یا لکیری کشت بکنیت چونا ہم زندگوں یہ پیڑا کارکنان پیدا کن یہ کتاب دورندہ چاب ہوتا سک بعض مردمہ ونتک پائدہ چس کتا آہاں چامی کتاب حوالہ سرشون زرتا وتی نوشتان وتی تیسز یہ دیگه چیز است سرجم کتگم بعضا اشیاء جور جوابی بطل شعر گشتن من دیوانا واتساپ گروپ یہ دیگه جاگاں جاتا کو گشتگم بیان کتگم و ارکسا گوش داشتگم اشیاء سہمی چاپ گمبازیں گیشیاں پیدا کیں دیما کہت انشاءاللہ زندگی بھی گنے چاروں کو گوشداروں کا ادا من شہلا چکار و شب چراغ ذکرہ ہم کنا کہ یکی 208 تاک دیمن و دہمی 184 تاک دیمن اشانی چیزی مواد یا نکان اساک رحیمہ ہم زرتگم بلے اما تاک دیمانی حوالہ و سرشونی اچنا داتا چونا ہاں من اشانی جہگیری نکنی پرچہ کہ اشانی پس جنوک اما ادارہ و آہنی پشپدے مردمان بلے اساک رحیم منا یہ بگش کے تو چک کئی حکمہ چک کئی رضا چک کئی گفتنا چک کئی گشتنا و چک کئی اجازتا منی پٹ پولی کتاب درفشو کے سہیل کہ مولا پازل ہے گیا ارکس ازان تو ارکس ونتا 25 سال ساری چاب ہوتا دورند چاب ہوتا تو بغیر منی اجازتا بغیر جستا تو زرتا شیر مولا پازل ہے کلیات نام داتا چوچیا و تو چامی نکانا کجان نوکن تہا چوش کے موت کی بھی غزل بھی یا کہ زیرو کی بھی تو کجان پازلے چیزانا نوکن یا چاو درفشو کے سویلہ گیشتر آفتا گرسرا من اتامر بندے ذریعہ اساک رئی مارا یہ گوشک لوٹھیں کہ وجہ ایک کتاب منی بوتا منیے و ماں ہوتی کتاب نکانا ترا نہ دیں بہ نہ دینش شہر ہمیشن
کہ تو ارچ بندی شیری شیرانہ پر کتا بند راست کتا گالی پر کتا اشان ہوتیاں کش تو ہاں پاس کلیات کنے گنچاریں شیر و یقین بطل و یقین جور جوابی گوما آتے مرضی ہیں وہ موتی کتاب مالک ہوں تو اشان وتیاں بزرگ ارچ بندے تو پہ کتا ارچ گالی تو راست کتا ترا اختیارات نیست کہ تو منی کتاب مواداں چدوادیں بزرگ ہے من کتاب مالک ہوں مہچ سینوں تو چیرکائی یک 615 تاکدے میں کتابی گوں 119 موادا یا کہ نکانا زورے وہ اما نکانا کسانی مٹ بدلیہ یا کہ سر چیریہ اسی ناما چاپ کنے گڑتی ای حرکتارا لفظاں کی زبانہ یا کہ لفظاں کی اصطلاحاتا کجان چیزیں نام دیاں عربیہ واشیا سرکا گوشن بلوچیا تو وط بگوش کیا گرا چھ گوشن اشاک رئی میں یہ پنچیں کتاب کے استاں ایشی نکان منیاں وہ شما وقت چک بکنے بچارے کہ آیا منی ہر چیز آرہ ختم کتا جور جواب یعنی نام بدل کتگن ٹائٹل او شیرانی نام ہم بدل کتگن اب ذکر نہ کتا یعنی یک رہ رواجو کی وڑیا منی نام گپتا بلے کاردرس منی ہم آیا ساید ہم ٹچ کتا تو شب چراغ ہم ضرورتا بلے آودہ یہ چیز نیستم کہ منی کتاب تو کا فاضل درسن چیز استم درسن تحر استم و دومی کہ آئی ارے یک کیا داتا ہے کہ زندگی مردمی خدا میں گپا ریپیٹ کریں کہ زندگی مردمی کارکان روتے چیرکانی یہ کارا دوریت خراب کن چوش کہ ایک کتاب 4-5 مقرآن اکیڈمی نے مگا چابوتگا منگو مقرآن اکیڈمی عہدیدارا دستبندی کنا کہ شما قصور نہیں شمارا یہ چیز گشک نہ ہوتا شما ادارہ صورتا شما ادارہ چیر دستیا یہ چابوتگا ایک کتاب پنچی اشانی نکان منیاں موتی نکانا لوٹی باقی من امید ہے کہ شما لچکداری اور جوانے چیزیں مظاہرہ کریں گڑسرا من گندرسیں بلوچی اکیڈمیاں لفظاں کی گلاں یونیورسٹی و کالجانی استاداں لفظاں کی گلانی کارمستر باسکاں و زندے عید کے تکاں سیادی داروں کے زانتکاراں دستبندی کرنا کہ اشیا منی کتاب درفشوکن سہیل زرتاگو وتی ناما ملا پادلے کلیات جوڑ کتا اشیا نکان سرجمہ منیاں وہ منی 40 سالی لفظاں کی کاران سرا آپ پر ریت کا ای جیڑے گشوارے کنگا دیما بکنزن تانکہ ای واجہ دگی اکیارا ای وڑیں نقصان دات خود مکن من ای سلسلہ دیما برانو شمارا درستیں ثبوتاں پیش داریں کہ آئیے ارچ کتابیں کہ کلاسیکل سرا بتا آئیے آہیں تو کا گشتر نکان وہ کتاباں یعنی سرجم کتاب نکان 90 یا 99% درصد منی کارن کے گونتی آئیے پاوتا کتاب جوڑ کتگا منت وارا گوامی چاریں گپاں چشمہ چی موقع لوٹاں و دہمی تامور بندہ پدا شمع دیما حاضر بان واجہ اساک رحیم آدھگے کتابن سرا شمارا سرپدی دیاں منت وارا